مگر یاد رکھیں ذکر ہے در نماز ہے ایسی اس کو جو بھی ادا نہیں کرتا چاہے حاجی ہو یا کہ مفتی ہو محفوظ کو خدا نہیں کرتا میں بس کلا کروں تو کسی بھی ہو پر جائے میرا بیٹا مالک دونوں سلامت رکھے میں بسم اللہ اللہ تہاڈی زندگی کرے مالک تائیں دا باپ قرآن پاک دی قسم دوویں قصیدے اے میں گڈی وچ بیٹھا تے راتی میں لیٹ فارغ ہویا ڈیوٹی کر کے میں کہ اے من کہن قصیدہ کیڑا پڑھنا میں کہ کڈو اے فلانا کڈ او ممبر تے بیٹھ کے میں کہ نہیں میں اے پنجابی والے پڑھنا پھر اردو والا پڑھنا مالک دونوں سلامت رکھے ذکر ہے در نماز ہے اس کو جو بھی ادا نہیں کرتا چاہے حاجی ہو یا کہ مفتی ہو محفوظ کو خدا نہیں کرتا ایک صلوات پڑھو سارے باوا دے بلن میٹنگ کیتی نے صلاح کیتی نے کہ تو مردہ بن جا تے جنازہ لے کے جانے علی کول تے اسی آکھاں گے جی مردہ لے کے جنازہ پڑھاؤ علی جنازہ پڑھن گے تے میں تن ماراں گا کھنگورا جدو آپ دی پہنچن گے تو اٹھ پئی تے مذاق کردے ہوئے انج جانے تے اسی انج ہی واپس آ جانے اللہ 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 ایک بندے آکھیا پہلے اے تے ڈیسائیڈ کرو اے دا پیو کون بنے گا ایک جنے آکھیا کہ چلو جی تھوڑی دیر واسے میں ہی بن جانا لبھی تیرے پیو دا بندوبست ہو گیا آؤ چلیے لے یا علی بندہ مر گیا جنازہ پڑھاؤ علی ویکھیا دے یا علی بندہ مر گئے جنازہ پڑھاؤ علی فرمیندے جاہل مینو سجاڑ میں علی ہاں اوہ جی تاں ہی تے آئے ہاں کہ بندہ مر گئے جنازہ پڑھاؤ علی فرمائے اس طرح نہیں بالکل ٹھنڈے دل نال میرے ال ویخ مینو سجاڑ تے پھر مینو دس اُسا جی بیکھی ہے تو تائیں پہ تائیں جنازہ پڑھاؤ علی فرمایا نہیں تو یہ گل نہیں گی پھر ایک باری بیکھ اُسا جی بیکھی ہے علی فرمایا اس دا پیو کہہ رہے جناب سلمان کے بعد کے پہلا تھے حترہ کہتے ہیں حسنین جیونی اس دا پیو ہوندہ تینو حضمیندہ آہا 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 مالک اس دا اضافہ فرمائے جڑا آیا جی میں پیوں ہاں اچھا بھی توں دس جنازہ پڑھا ہاں انہوں نے کہا جی سارا ٹبر بیٹھا ہے خاندان کوڑے بٹے دی روٹی جنہیں چھتی جنازہ پڑھا سرکار جنازہ شروع کیتا اور آدھ دیج پہنچ کے سنگورا مارا روک کتھے جنازہ مکیا دوڑ کے ہلایا ہلایا وہ کتھے ہلا کے ہلایا ہلایا علی علیہ السلام آ کے اس دا موڈا ہلا کے حضرت کملیا تو میں نو جاندا نہیں دونوں عالم پہ راج ہے میرا میری محتاج کل خدائی ہے مالک اتنا ہی اضافہ مالک تو سلامت رکھے آباد و شاد بسم اللہ کرو مالک اتا اضافہ فرمائے اللہ تواری زندگی کرے علی فرمیندے جاہل میں نو جاندا نہیں دونوں عالم پہ راج ہے میرا میری محتاج کل خدائی ہے دونوں عالم پہ راج ہے میرا میری محتاج کل خدائی ہے اس جہاں کی ہر ایک چیز سنو میں نے کل کہہ
اللہ زندگی کرے تواڈی مالک، اللہ زندگی کرے تواڈی مالک، تانوں سلامت رکھے۔ علی فرمانے جاہل مینوں جاندا نہیں، دونوں عالم پہ راج ہے میرا، میرے محتاج کل خدائی ہے، دونوں عالم پہ راج ہے میرا، میرے محتاج کل خدائی ہے، اس جہاں کی ہر ایک چیز سنو، میں نے کن کہہ کے ہی بنائی ہے، میں نے کن کہہ کے ہی بنائی ہے، راز یزدان ہوں میں حیدر ہوں، مجھ سے تو کچھ چھپا نہیں سکتا، جس کو مارے علی زمانے میں اس کو کوئی اٹھا نہیں سکتا۔ تسی جیو، اللہ زندگی کرے تہاڈی، مالک تہانوں سلامت رکھے۔ میں بسم اللہ کراں، جنت بنا چھڑی سی جی بھائی جان، تسی جیو، اللہ زندگی کرے تہاڈی۔ ایک سلوات پڑھو سارے بابا دے بلنگ، عرصہ معاشر ٹولیاں دے ٹولے آ سن، ایک ٹولہ افاسی ہر مجھے روکے نا نو، انہوں نے سوال کیتا جانا ہے، سوال ہو رہے ہیں، کچھ بندے آنے ہیں نا جی بیلی چمک جاندی ہے، دیکھ لو دیکھ لو، کچھ نہیں آرام تائیں، میں پہلے پڑھے کہ غلطی کرو تو ایتھے ایتھے کر لو، اتھے باہر نا میں میں کر دے پھرنا، یہ کر رہے اپنے تھے پھر ٹھیک کر لیں، کوئی ایسی گل نہیں، آرام نال سکون نال میرے دل میں یقین ہے کہ سیدھا پاس ہو گیا، قرآن پاک دی قسم جی بھائی جی، مالک تعالی سلامت رکھے، اللہ ذکر دا صدقہ ساڑھے سب دے بزرگ سید زاہد شاہ صاحب دے مالک درجات بلند سن دے پائے نے، کچھ بندے آدھن عرصہ معاشر اچھ، علی فرمیدن کچھ ایسے مومن ہون گے جڑے ایک دو تین چار دس بھی پنجا سو دو سو پانچ سو سات سو نہیں، ہزاراں دی تعداد ہی بندے انہوں بان تو پھڑ کے جنت وچ لے جان گے، پیر زاہد شاہ صاحب انہوں مومن چ ایک مومن سن، ہاں انیاں محنت ویکھیا نہیں جی، اسی تسی بھی خیر بہت چھوٹے سو تے میں بھی نکلے سا، ابو نہ اسی ٹانگے تے آندے سا، پہلے تے تھا ہی کوئی نہیں سنجا سی، اوتھے اترنا باہر اوتھے پیدل آنا کھیتاں دے وچ تے کچھ بھی نہیں سی، ایتھے ہن رنگ تے ویکھو ذرا، یہ انہاں دیاں محنتاں نے، وہاں فرشتے سلوٹ کرن جی بسم اللہ، چلو سرکار وہ پوچھو، انہوں پوچھتے ہی نہیں، ساری جان نہیں پچھڑ دے، ساڈے ایکو بندے نو پھڑ کے رکھیا جی، کون نے کون نے کون نے کون نے، فرشتے آ جن تانوں پتہ نہیں، تانوں کیویں دسی نہیں، سانو دسو کون نے کون نے، اٹھ کے تعظیم ہی کر دیو، سلام ہی کر دیو، انہاں جان پوچھتے بھی نہیں، اس فرشتے کا تانوں کیا دسیے، ان کی تعظیم ہم پہ واجب ہے، یہ آزادار ماتمی ہے سبھی، جان یاری مدد مالک، زندگی چ کامیاب، اللہ بزرگاں دا سایہ سلام، میرے بھائی رضی، میرے بزرگاں دی اولاد، میرے استاد محترم دی اولاد حافظ صدق صاحب دی، اللہ زندگی چ کامیابی عطا فرمائے، رضی جی وہ جدوں پوچھیا کہ انہاں نوں پوچھدے نہیں جی تے ساڈی جان نہیں پچھڑ دے، اکو بندے بھائی صاحب انہاں نوں اٹھ کے سلام نہیں کر دیو، تعظیم ہی کر دیو، انہاں کہ کیویں نہ کریے، ان کی تعظیم ہم پہ واجب ہے، یہ آزادار ماتمی ہے سبھی، ان کی تعظیم ہم پہ واجب ہے، یہ آزادار ماتمی ہے سبھی، در شبیر کے یہ نوکر ہیں، اور رکھتے ہیں دل میں عشق
علی جو بھی منکر علی ولی کا ہے دل کی حسرت وہ پا نہیں سکتا جس پہ راضی نہیں نبی زادی وہ تو جنت میں جا نہیں سکتا زندگیاں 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 علی مولا علی مولا یا اللہ تواری زندگی کا جی مالک اس طرح اضافہ مالک اس طرح اضافہ اللہ میرے بزرگاں زاہد شاہ اور مالک درجات بلند جتنے سنتے پئے ہو میرے سے دعا کر چلو بس چونکہ ذاکرین دی لمبی فہرست ہے میرا تو گھر ہویا بسم اللہ آجو آجو میرے بیٹا آجو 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 شاب آجو آجو میرا بچہ آیا اللہ دھیاں دے نصیب نہیں کرے جتنا بندہ غیرت مند ہو سی اپنے دھی نال اتنا پیار کرے سی سات پتر ہوں دعا کرے اگر اللہ ایک دھی ضرور دے وے میں بسم اللہ کرا سکندر نامی شخص نے اسلام آباد مصیبت پائی رکھی میری پارٹی حسین بادشاہ دی میری کوئی پارٹی نہیں میں حسین سے نوکر ہوں میری وہی پارٹی میری کوئی سیاسی پارٹی نہیں انہوں نے بڑی مصیبت پائی رکھی سکندر نامی شخص نے شام کے ٹائم پہ اس نے گولی ماری تھا گرفتار کر لیا رات کی پریس کانفرنس ہوئی اللہ زندگی کرے چوہے نثار صاحب دی میں چکری بھی کھلو کے آخیا انہیں پریس کانفرنس ہوئی تو اخبار نمائندہ پوچھا کہ جی تھی پہلے گولی کیوں نہیں آرڈر کیتا پہلے مار چھڑ دے نہیں مصیبت نہ پہنتی ساری دنیا پریشان اسلام آباد سٹک ہو کے رہ گیا ملک سٹک ہو کے رہ گیا جام ہو گیا سارا انہوں نے کہا یار سارا جڑا نا یہ سواب گناہ میرے تے پا دیا انہوں نے تھی کیوں نہیں گولی دا آرڈر کیتا چوئی صاحب آخر لگے یار میں کیویں کردا اس دے نال اس دی چھوٹی جی دھی آئی میں اس دی دھی دے سامنے کیویں گولی دا آرڈر کردا میں چکری کھلو کے آخیا میں کہا چوئی صاحب ہوں تو انہوں نے آخیا جی نہ کسی نال دھی آئی انہوں مسلمانوں نے پوچھو یہ کتنے ہیں جدو حسین دی دھی منتا کرتی رہی نہ مار ساڈا پردیس وچ کوئی سہارا نہیں بہت مقبول مجلس انتہائی قبولیت میرے واسطے حکم ہے میرے بھائیوں کا دعا منگو شالہ دشمن دی دھی دی کانڈ بھی خالی نہ ہوئے شالہ دشمن دی دھی دے پیکے وستے رہا دیکھو پنڈ تھا ایا نگر سارے شیعہ سنی مسلمان غیر مسلم بھی رہندے ہیں اللہ نہ کرے کسی بھین دا ایک بھرا ہوئے او قضائے الہی نال مر جائے نہ شیعہ ہوئے دردے دن کھڑا لے انسان شاہ صاحب ہو گئے تسی ہو گئے پائی جان ہو گئے بزرگ ہو گئے بزرگ ہو گئے بزرگ ہو گئے پائی جان ہو گئے چلے جان گے پائی سات دس بندے رل کے وہ بھن دے سر تے ہتھ رکھ کے پتر سانو پتہ تو شیعہ نہیں مگر چونکہ تو دھی ہے تے دھی تے سب دی سانجی ہوں دھی دھی تے دھی ہوں دھی وہ باوے دشمن دی ہوئے تے پتر سانو پتا تیرا ایک کوئی بھرا سی تے او قضائے الہی نال مر گیا کسے بندے مارے ہوں دا تے اسی جا کے پوچھ لین دے ہوں تے تو فکر نہ کری پتر ہے چلی اسواں کرا وہ آکھے ویر جی میرے کول تے شاہ جی ایک کوئی میرا ویر سی تے میرے کول تے پیسے ہی کوئی نہیں شاہ جی کوئی گل نہیں پہن میری پھڑ میری تھی پیسے لے تے چلیسواں کرا چلیسواں ہوں دے چالی دن دے اندر چالی دن تو ودائی دا نہیں میرا لگوائے مقدر زہرا دیا دھیا دا ایک نہیں دو نہیں قطار بھراواں دی ماری گئی اللہ جانے کیا مجبوری آئی
سال دے بعد آیاں چیلم کرن پھر آوادا اترائے بیڑی قید نبھا کے بہو آوکھیاں لتھیاں محملا تو اکبر دے شہر چے محضت کے جوا کل شام دے حال سنا کے بی بی پیٹ کے آدھی جائیں نماش کی ہاویں تھی دفن گئے وہ میلا چولا اس نے کبھلی نہیں ملے پکڑ لے بچے تھوڑا حوصلہ تھوڑا حوصلہ میں بسلہ کرا جی بسلہ کرا ہو گئے میری نوکری نا میں بانی ہے میرا گھر ہے اپنا جی بسم اللہ کرا تواڈے آکھن تے میں ول پڑدا او تو سن مومن مولائی رب پاک تے کو او جا ڈکھلاوے جتھ زینب ٹرنی او راج دنیا او کل شام دے حال سڑا کے بی بی پٹ کے آدھی جے نماش کی ہاویں تھی دفن گئے وہ میلا چولا بھرا والی بھرا دی قبر تے ٹر گئی وارس والی وارس دی قبر تے ٹر گئی پتر والی پتر دی قبر تے ٹر گئی دو قیدی مدت دے بعد آزاد ہوئے چھوٹا قیدی نے کیا دے بابا تسا کیڑی قبر تے ویسو میں دوانو دوانے بابے حسین دی قبر تے گنو جا یا پھرا پھرا وہاں دی کمر دا زور ہوں دل میں دوانو دوانے ویر اکبر دی قبر تے گنو جا یا دوانے بھرا ہو قاسم دی قبر تے گنو جا آقا سجاد مطا چم کے آدن باقی احسان کر میں نو چاچے عباس دی قبر تے میں نو میرے چاچے دی قبر تے لے جا قبر تے آئے چاچے ہی بیٹھے ہو بھتیجے ہی بیٹھے ہو جی میں بھتیجے چاچے نل پیار کر دے ہی میں قبر دے نہ لیٹ گیا ہے سجاد قبر تیرا کیا دے میں میرا بادشاہ چاچا قیدی پتر دا سلام اوے میرے بابے دی قبر دا زور چاچا پڑھنے پتر دا سلام حلی غائے دی قبر آوازی سجاد کیڑی حالت بڑھائی آئی ہاتھ جوڑ کیا دے چاچا تیری عزت دی قسمیں کربلا شہید ہونا سوکھا ہے ماں دے بہنن لے کے کڑھائی اس بازار کڑھائی اس دربار بڑا مشکل ہے نہیں سجاد میں پوچھے حالت کیڑی بڑھائی آئی زخمی متھا قبر تے مار کے دے سن چاچا کربل تو گھن کے شام تائیں او انج قتل میں تھیندا ریاں کیوں جائے بھین تیڑی دا برکا لٹے آئے انہیں نال بھولے دا او میں نوز نال بولنا پہ گیا جائے میرے ماں بھی چادر لٹی